парчами давлатӣ баробари нишон ва суруди миллӣ аз ҷумлаи муқаддасоти милливу давлатӣ маҳсуб мешавад, ки ҳастӣ, таърих, фарҳанг ва моҳияти давлати тоҷиконро ифода карда, далели равшани соҳибватаниву соҳибистиқлолии мо мебошад. Дар ин бора пешвои муаззами миллат муҳтарам Эмомалӣ Раҳмон чунин таъкид намуданд: парчами давлатии Тоҷикистон дар саросари олам партафишонӣ карда, нишона аз мардуми сулҳхоҳу тамаддунсоз ва кишвари дар ҳалли масоили глобалӣ муваффақи мо мебошад. қарзи фарзандӣ ва вазифаи шаҳрвандии ҳар яки мост, ки ба парчами давлатӣ ин рамзи истиқлолу озодӣ, иттиҳоду сарҷамъӣ, ватандориву ватанпарастӣ ва ҳуввияти миллӣ арч гузорем. ҳамасола дар ҷумҳурии Тоҷикистон санаи 24 ноябр рӯзи парчами давлатии ҷумҳурии Тоҷикистон дар сатҳи баланд таҷлил карда мешавад. Ба ин муносибат дар шаҳри бостонии Панҷакент бо иштироки роҳбарият, фаъолон, ҷавонон, намояндагони соҳаҳои гуногун роҳпаймоии идона баргузор гардид. پرچمی ننگ و نامی ما، پاره جسم و جانی ما، نور و ضیای چشم و دل، پرچمی کاویانی ما. پرچمی ننگ و نامی ما، پاره جسم و جانی ما، نور و ضیای چشم و دل، پرچمی کاویانی ما. بالگشا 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 رنگی برند، سبز و سفید و لاله رنگ. بالگشا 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 رنگی برند، سبز و سفید و لاله رنگ. تاج و ستاره هات خشن، تاجی سرستی وطن، جانی من هستی وطن، مالی من هستی وطن. ای وطن ای وطن ای وطن ای وطن ای وطن ای مرغ همای تاجیکان، جلوه نما باشیان. مرغ همای تاجیکان، جلوه نما باشیان. پاره دی پاره جان، در تن نسل یاریان. پاره دی پاره جان، در تن نسل یاریان. بالگشا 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 رنگی برند، بالگشا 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 رنگی برند، سبز و سفید و لاله رنگ. تاج و ستاره هات خشن، تاجی سرستی وطن، جانی من هستی وطن، مالی من هستی وطن. ای وطن ای وطن ای وطن ای وطن ای وطن ای وطن، مالی من هستی وطن، تاجی سر هستی وطن، جانی
وقتی بالا شدن های
ملیکا و نایله دانشجوی کالج آموزگاری شهر پنجکن. همه ساله 24 نوامبر در جمهوری همان روز پرچم دولتی جمهوری تاجیکستان را جشن میگیریم. وطن با پرچم خود ناز دارد، به گردون پرچمش پرواز دارد، با آهنگ دل پرچم دل خلق همیشه صلح را آواز دارد. زی کاوه پرچم ما یادگار است، زی قلبی که پر از شور و شرر است. وطن با پرچمش ما را پر و بال، وطن با پرچمش ما را مدار است. به گردون میزند پرچم ما، منقش از جمالش هر دم ما. به این وحدت، به این پرچم، به این صلح، وطن مادر تو هستی همدم ما. همه شمایان را، هموطنان عزیز، با روز پرچم ملی جمهوری تاجیکستان تبریک میگویم. من شیرینشاه نوراللهیف، کارمند مقامات اجرایی محلی حاکم دولت شهر پنجکن هستم. امروز باعث افتخار است که ساکنان شرفمند شهر باستانی پنجکن مثل دیگر ساکنان خوشبخت تاجیکستان صاحب استقلال جشن بزرگ ملی روز پرچم دولتی جمهوری تاجیکستان را با یک شکوه و شهامت خاصه تجلیل نمودند. ما افتخار از آن میکنیم که همچون جوان زاده دوران استقلالیت پرچم دولتی جمهوری تاجیکستان را احترام میکنیم و کوشش میکنیم که پرچم دولتی را در عرصه بین الملل بلند برداریم، زیرا نشانه پرچم این نشانه ارزگذاری به احترام ملت و ارزش‌های ملی و نشان دولتداری و سربلندی ملت تاجیک است. زیرا کوه آهنگر که اولین پرچم دولتی ما را بلند می‌برداشت، ما نیز پیروان او هستیم و نمیگذاریم که پرچم ملی ما را در عرصه بین الملل خار نمایند. همیشه پرچم بردار ملت باقی خواهیم ماند. بار دیگر روز پرچم دولتی جمهوری تاجیکستان به کل ساکنان شرفمند پنجکن باستانی مبارک و فرخنده باد. امروز در سرتاسر تاجیکستان آفتابی ما ملت کهن‌بنیاد و صاحب فرهنگ تاجیک جشن روز پرچم ملی را قید دارد. من در این روز شریف، در این روز سعید، به نمایندگی از شورای جنگاوران بین‌المللی شهر پنجکن باستانی، تمام اهالی شهر کهن‌بنیاد پنجکن و ملت صاحب فرهنگ و صلح‌پروری تاجیک را با روز پرچم تبریک گفته، برای تمام ملت صاحب فرهنگ و صلح‌دوست تاجیک سعادت بی‌زوال، آسمان صاف، خوشی‌های بهترین زندگی را تمنا دارم. بگذار پرچم ملی تاجیک که مایه افتخاری خلقی صلح‌پروری ماست دائما پرتوافشان باشد و در زیر این پرچم با اتحاد کامل، با صلح و صلاح و با سعادت بی‌زوال با صلح و صلاح زندگی کنیم و در آبادی و خوشروزی و سعادت و خرمی نسل تاجیک حصه گذار باشیم. Assalomu alaykum. Mana bugun Tojikistonimizda bayroq kuni. Bu bilan hamma Tojikiston xalqini, yana o'zimizda mana shu yerga turgan afg'onlar nomidan hammani sog' salomatlik, tinchlik, omonlik bo'lsin. Bayrog'imiz, Tojikistonimiz doimo obod bo'lsin. ما یک گروه اعضایان شورای جنگاوران بین الملل این صبح در روز پرچم فعالانه اشتراک کردیم. ننگ و ناموس تاجیک را چون بیرق تاجیکستان که بالای سر ما پرافشانش نگاه می‌داریم. به خلق عزیز شهر پنجکن به مناسبت همین جشن روزهای خوب، زندگی آسوده و روزگار آباد را تمنا می‌کنیم. امروز مردم سربلند تاجیک عید دارد. عید پرچم را پیشواز گرفته ایستاده است. من از نام خودم، از نام تئاتر خلقی و از نام شعبه فرهنگ شهرمان تمام مردم را تبریک میگویم. دائما بیرق ما در بالای سرشان
پرافشان باشد. روز پرچم دولتی جمهوری تاجیکستان مبارک. جمع آمد ایدانه با مناسبت روز پرچم دولتی جمهوری تاجیکستان در میدان پرچم در شهر پنجکند با صدا دادن سرود ملی جمهوری تاجیکستان آغاز گردید. نماینده مقامات اجرایی حاکمیت دولتی ولایت سوخت سردار ریاست تندرستی ولایت حبیبالله خیرالله زاده از نام معاون اول رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس ولایت سوخت رجبای احمدزاده ساکنان سربلند پنجکند باستانی را با مناسبت روز پرچم دولتی جمهوری تاجیکستان شادباش نمود. گفته شد که پرچم دولتی جمهوری تاجیکستان در برابر کنستیتوسیا نشان و سرود ملی رمز مقدس دولت و نشان صاحب اختیاری دولت و ملت دانسته شده در مقام خود روشنگر تاریخ سرنوشت ملت و دولت انعکاسگر فرهنگ و تمدن و آرزو و آمال مردم محسوب می‌یابد. با تجلیل روز پرچم دولتی ما به خدمت‌های فداکارانه فرزندان بزرگ خلق عزیزمان که در طول تاریخ بیش از 6000 ساله ملت تاجیک برای نام و ننگ و حفظ مرز و بوم اجدادی جان‌نثاری‌ها کرده زبان، فرهنگ غنی و آیین و سنت‌های مردم کهن بنیادمان را تا زمانی ما رسانیدند ارج می‌گذاریم. پرچم دولتی همچون رمز مقدس ملی نه تنها ملت تاجیک را در عرصه بین المللی معرفی میکند بلکه توسط آن کشورهای عالم تاجیکستان را همچون عضو کامل حقوق جامعه جهان میشناسند و اعتراف مینمایند. از این لحاظ چنان که پیشرو معظم ملت تاکید مینمایند با جا آوردن احترام به پرچم دولتی و رسیدن به قدر آن همچون یکی از رمزهای مقدس وطن صاحب استقلال احترام و ارجگذاری به ارزش‌های دیرینه تاریخی و فرهنگی و معنوی ملی و گذشته از این احترام ملت و دولتداری به حساب می رود. رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده با پیام تبریکی مردم سربلند پنجکند باستانی را از نام مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکند تبریک نموده قید کرد که این رمز دولت نوبنیاد و صاحب اختیار ملت تاجیک در دوره حساس تاریخی ضمن برگزاری 16مین جلسه شورای عالی جمهوری تاجیکستان در سال 1992 قبول گردیده افادهگر تاریخ غنی پرچمداری در مسیر دولتداری خلق تاجیک محسوب می شود. ما امروز افتخار داریم که زیر این پرچم و با راهنمایی اساسگذار صلح و وحدت ملی پیشروی ملت پرزیدنت جمهوری تاجیکستان
муҳтарам Эмомалӣ Раҳмон, Тоҷикистон дар даврони истиқлол ба дастовардҳои азим соҳиб шуда, дар баландтарин минбарҳои ҷаҳонӣ ва созмонҳои байналмилалӣ қатори парчамҳои дигар кишварҳо парчами давлати мо низ парафшонӣ мекунаду ҷаҳониён ба он арҷ мегузоранд. Дар мусобиқоти ҷаҳонӣ он чун рамзи ғолибияти ҳамватанони мо барафрошта мешавад. Пешвои муаззами миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон барҳақ таъкид доштаанд, ки ҳар як фард бояд ифтихор дошта бошад, ки парчами давлатии мо дар арсаи ҷаҳонӣ баробар бо парчами халқҳои мухталифи дунё дар пештоқи ташкилоту созмонҳои бонуфузи ҷаҳон парафшонӣ мекунад ва ба оламиён аз мавҷудияти миллати соҳибтамаддуни тоҷик ва узви комилҳуқуқи ҷомеаи ҷаҳон, яъне Тоҷикистони соҳибистиқлол паём мерасонад. таҷлили рӯзи парчами давлатии ҷумҳурии Тоҷикистон нишони эҳтироми хосаи мардуми сарбаланди тоҷик ба анъанаҳои неки аҷдоди сарбаланд ва таҷассуми мақсаду мароми мо дар роҳи эъмори давлати демократию ҳуқуқбунёд ва ягона мебошад. Дар фарҷоми ҷамъомади тантанавӣ ба ҳозирин барномаи ҷолиби ҳунарӣ, ки таҷассумгари ин рамзи муқаддаси давлатӣ аст, манзур карда шуд. Чунин ҷамъомаду ҳамоишҳои идона бахшида ба рӯзи парчами давлатӣ дар ҳама корхонаю ташкилот ва муассисаҳои таълимии шаҳр баргузор карда шуданд. دیروشی کاویانی در سرچشمه‌های ادبی و تاریخی اصل برآمدی دیروشی کاویان را از همان پرچم چرمی کاوه آهنگر دانستند که او با این پرچم بر ضد ضحاک‌ماران عصیان کرده بود. چو کاوه برون آمد از پیش شاه، برو انجمن گشت بازارگه، همه برخروشید و فریاد خواند، جهان را سراسر سویداد خواند. ای مردم برخیزید تا دشمن را سرنگون کنیم، وطن را از بدی ها پاک سازیم. فروهیشت ز او سرخ و زرد و بنفش، همه خواندش کاویانی دروش. از آن پس هر آن کس که بگرفت گه، به شادی به سر بنهاده کلاه، بران بی بها چرم آهنگران، برآویختی نو به نو گوهران. ز دیبای پرمایه و پرنیان، بران گونه گشت اختر کاویان، که اندر شب تیره خورشید بود، جهان را از دل پر امید بود.
پرچم ننگ و نامی ما، پاره جسم و جانی ما، نور و ضیای چشم و دل، پرچم کاویانی ما، پرچم ننگ و نامی ما، پره جسم و جانی ما، نور و ضیای چشم و دل، پرچم کاویانی ما. بال کشا رنگی برند، صد و سفید و لاله رنگ. بال کشا رنگی برند، صد و سفید و لاله رنگ. تاج و ستاره هات قشنگ، تاج سرستی ای وطن، جانی من هستی ای وطن، مالی من هستی ای وطن. ای وطن ای وطن ای وطن ای وطن ای وطن ای مرغی همای تاجیکان، جلوه نما باشی. مرغی همای تاجیکان، جلوه نما باشی. پاره دل پاره جان، در تن نسلی آریان. پاره دل پاره جان، در تن نسلی آریان. بال کشا رنگی برند، بال کشا رنگی برند، صد و سفید و لاله رنگ. تاج و ستاره هات قشنگ، تاج سرستی ای وطن، جانی من هستی ای وطن، مالی من هستی ای وطن. ای وطن ای وطن ای وطن ای وطن ای وطن ای وطن، مالی من هستی ای وطن، تاج سر هستی ای وطن، جانی من هستی ای
وطنم کشوری سرسبز جهانی، با سرورین یک اختر خود ورد زبانی. جانم وطنم کشوری سرسبز جهانی، با سرورین یک اختر خود ورد زبانی. هر شعله که رخشید در آنجا گوهری ماست، اندر دل این کهنه سرابین اثری ماست. هر باغ بیشته که سرافراخت در این مرز، از فیض هنر علم و عمل از ثمری ماست. جانم وطنم کشوری سرسبز جهانی، با سرورین یک اختر خود ورد زبانی. جانم وطنم کشوری سرسبز جهانی، با سرورین یک اختر خود ورد زبانی. سرمنشأ ما شهری و دهاتی دارا، هم ریشه بلخ و سمرقند و بخارا. از سلسله داران جهانیم، پیوسته و دل بسته به فردای گوارا. جانم وطنم کشوری سرسبز جهانی، با سرورین یک اختر خود ورد زبانی. جانم وطنم کشوری سرسبز جهانی، با سرورین یک اختر خود ورد زبانی. با سروری فرزانه همه رو بنیاییم، دور از عملی فسدگر و مکر و ریاییم. آزادی و آزادگی ایماست مقدس، از قوم سخن پیش یک اهل زیاییم. جانم وطنم کشوری سرسبز جهانی، با سرورین یک اختر خود ورد زبانی. جانم وطنم کشوری سرسبز جهانی، با سرورین یک اختر خود ورد زبانی. جانم وطنم کشوری سرسبز جهانی، با سرورین یک اختر خود ورد زبانی. جانم وطنم کشوری سرسبز جهانی، با سرورین یک اختر خود ورد زبانی. ای غنچه دهان زیر ای دندانت صدقه. یخنده کن ای گل، یخنده کن ای گل، یخنده کن ای گل و بی خندانت صدقه. ای غنچه دهان زیر ای دندانت صدقه. یخنده کن ای گل. بر چاک گریبانی تو گردیده بدوزم، دل چاک شود چاک گریبانت صدقه. بر چاک گریبانی تو گردیده بدوزم، دل چاک شود چاک گریبانت صدقه. یخنده کن ای گل. از رخت آینه تا لذت دیدار گرفت، از رخت آینه تا لذت دیدار گرفت. و از نگاهی دیگران جانی بی خود آر گرفت. و از نگاهی دیگران جانی بی خود آر گرفت. خاکی را از خدمت رتبه گلزار گرفت، بس تو گلهای چمن زینتی دستدار گرفت. من چی گفتم که دلی نازک آزار گرفت، خاطرت از منی بیچاره به یک بار گرفت.
گرفت. بری زمین مانندی من عاشق نمی آید دیگر، پیشین بروی چشم منه لایق نمی آید دیگر، پیشین بروی چشم منه لایق نمی آید دیگر. در باستانی ملکی خش هستیم ما نسلی جوان، رمزی بهارانیم و ما یک عمر با رحمی خزان. از پیشوا مختیم با صدق با مهر و وفا، بر کشور و بر خلق خش کرده جوانی را فدا. نسل جوانی ملتیم، روح و روانی ملتیم، نسل جوانی ملتیم، روح و روانی ملتیم، شهرت فضای ملتیم، با پیشوای ملتیم، شهرت فضای ملتیم، با پیشوای ملتیم. ما وطن پشت و پناهش ماسته، سر پیش پایش مانده، در خدمتش برخاسته. ما را برای زندگی هر پیشه و کاری بود، یک پیشه اما مشترک ما را وطن داری بود. نسل جوانی ملتیم، روح و روانی ملتیم، نسل جوانی ملتیم، روح و روانی ملتیم، شهرت فضای ملتیم، با پیشوای ملتیم، شهرت فضای ملتیم، با پیشوای ملتیم. این از مجهد و آرزو، خاکی وطن را زر کنیم، آبی وطن را آبرو، از پیشوا مختیم، با صدق با مهر و وفا، بر کشور و بر خلق خش کرده جوانی را فدا. نسل جوانی ملتیم، روح و روانی ملتیم، نسل جوانی ملتیم، روح و روانی ملتیم، شهرت فضای ملتیم.
ملته شورت فضای ملته با پیشوای ملته بگذار پرچم دولتی جمهوری تاجیکستان تا ابد پرتوافشان باشد. زیهی پیشوای ملت، زنده باد تاجیکستان صاحب استقلال، پاینده باد استقلال. برای اشتراکتان تشکر. سلامت و سربلند باشید.